گوں ہیر و زاپرانیں نوبتاں پہ جنگلی ءَ سرگرے۔ منا بزور گوں، من ایوکا ملور باں۔ اے عہد ءِ دیدگاں وتی من ارسی ترمپی ءَ شوہازگا بہ بی۔ زمانگانی کوہ سازیں چیدگاں رمیز جیڑگا بہ باں۔ چہ مہپرے چو مہلبانی باس ءَ در بئیت۔ منی توار اچ من گیشگا بہ بی۔ منی وطن منا بجیڑ، منا توار پر بکن۔ دیارے چون ادا زندگی چو ویران ہے۔ دلے پہ دردیا چمے پہ ارس ویران۔ وتی کجا وڑیں خدمتے کہ استی آ پیش کنگ لوٹی، آ شعر و شاعری ءِ صورت ءَ بہ بی، آ گشندہ ءِ صورت ءَ بہ بی، آ کہ یک رائٹرے ءِ صورت ءَ بہ بی، ما سرپدیں کہ آئی ذمہ واری جوڑ بی کہ آ وتی اے فرض ءَ، وتی ہمے صلاحیت ءَ را پہ بلوچ قوم ءِ خدمت ءَ کہ استیں پیش بکناں۔ آئی ءَ وتی ہمے کیمرہ ءِ ذریعہ، ہمے گپانی ذریعہ، ہمے عکسانی ذریعہ درائیں جہان ءَ را بلوچستان ءِ خوبصورتی ءِ، زیبائی ءِ و ڈولداری ءِ عکس پیش داشتاں و مہلوک ءَ را اے باور کنائینت کہ بلوچستان چہ جہان ءِ درائیں ایدگہ ملکاں چہ، کشوراں چہ زیباتر و خوبصورت ایں۔ او برے برے ابیتک باں زہیر کئے دجاں منا، سوچاں دل و جگر منی، کپاں من ترانگاں تئی، تو گیر کائے بے کساس، تا دل منی حیال کاں، وتا گوں گپ و گال کاں، و چو گوشی ترا گریبیں شوانگیں، منا ہدا نہ لیب کاں، نہ لیب کاں۔